السلام علیکم دوستو، ولا ہک واری استاد سرور خوشیاں ایویں گنگنا کنے غزل سݨویندے پئن، ٻہوں پیاری غزل سݨویندے پئن۔ قسم ہے دل ہک ڳئے، میں کہ ولا ہک واری انہاں دا ایویں پیاری آواز سݨوں چا، بغیر تھال کہیں ساز دے۔ ارشاد سئیں۔ او اݨ ڄاݨ توں کہ کیوں روندا رہ ڳئے، او اݨ ڄاݨ توں کہ کیوں روندا رہ ڳئے، سنڄے ساکوں جھوݨی جھݨ کے کیوں روندا رہ ڳئے۔ او اݨ ڄاݨ توں کہ کیوں روندا رہ ڳئے۔ اوں اپݨی کہاݨی تاں کھل کھل سݨائی ہئی۔ ہاں۔ اوں اپݨی کہاݨی تاں کھل کھل سݨائی ہئی۔ سݨݨ والا سݨ سݨ کے کیوں روندا رہ ڳئے۔ سݨݨ والا سݨ سݨ کے کیوں روندا رہ ڳئے۔ سنڄے ساکوں جھوݨی جھݨ کے کیوں روندا رہ ڳئے۔ او اݨ ڄاݨ توں کہ کیوں روندا رہ ڳئے۔ اے سدھ نئیں محبت یا کوئی دشمنی ہئی۔ واہ۔ اے سدھ نئیں محبت یا کوئی دشمنی ہئی۔ ڳلے لڳ پݨ پݨ کے کیوں روندا رہ ڳئے۔ ڳلے لڳ پݨ پݨ کے کیوں روندا رہ ڳئے۔ سنڄے ساکوں جھوݨی جھݨ کے کیوں روندا رہ ڳئے۔ او اݨ ڄاݨ توں کہ کیوں روندا رہ ڳئے۔ اے کر چولا لیراں تے دھائیں دھائیں لویراں۔ ہائے۔ اے کر چولا لیراں تے دھائیں دھائیں لویراں۔ ولا دھاڳے چݨ چݨ کے کیوں روندا رہ ڳئے۔ ولا دھاڳے چݨ چݨ کے کیوں روندا رہ ڳئے۔ سنڄے ساکوں جھوݨی جھݨ کے کیوں روندا رہ ڳئے۔ او اݨ ڄاݨ توں کہ کیوں روندا رہ ڳئے۔ اے طارق وی پاڳل تے ہنجوں وی پاڳل۔ اے طارق وی پاڳل تے ہنجوں وی پاڳل۔ ہنجوں نال ݙݨ ݙݨ کے کیوں روندا رہ ڳئے۔ ہنجوں نال ݙݨ ݙݨ کے کیوں روندا رہ ڳئے۔ سنڄے ساکوں جھوݨی جھݨ کے کیوں روندا رہ ڳئے۔ او اݨ ڄاݨ توں کہ کیوں روندا رہ۔ دوستو، السلام علیکم۔ بھائی جان، اگر غزل پسند آئی ہووے تے ضرور ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور گھنٹی والے بٹن کوں وی دبیسو اور ساݙے پیغام ضرور لکھسو۔ ایں آواز، ایں گنگناوݨ، ایں شاعری اور ساݙے سرور خوشیاں دے محبتیں بھرے جتنا وی میسج کریسو، اتنا ولا فرمائش کریسو، اساں ولا سݨسوں۔ اگر تہاکوں پسند آوے، ضرور فرمائش لکھیسو اور اساں تہاکوں لائیو سݨویسوں۔ مہربانی سئیں، والسلام۔